هلا جماعة از افشین هاد مگلنگو گل پروگراما سوشیال بوکسه و دماغ از گل کسی که بنا مدبینه من زوب دست منا برده. دزانی چند ویو هنوی؟ چند ویو هنه؟ 6 میلیون. 6 میلیون ویو. 2 ساعت آندا. رکلامش طبعا تو گلاکت کی، یعنی تو بیتام رکلامات کی، یعنی و نینوکی تاج مدیو است نینوکی تاج بسیار کیپ کین تو هر روزی رنگه که هر روزی تشتاک سبوغه که تو چه شیپیانی کسی دیگه جایی نما برنامه خبو خودی چه دوزید کی پیجادا کسی وقتی درو کی تا پیجا دیسا ما استرولیک اینا نوکه بگم گویی بسیاری که بوچی مدیسا هم گلوی هاتن پروگراما دوی یا پارتا دوی گلوی چنگا پارتا یکی دا گلا که تا پیجادا شولا ما چیه شولا ما هم که پیجادا یعنی میانی خوب بخینید پیجادا بر هنده گوده تا بخوادی بو پارتا دوی جمع بنداز اکتیوم هیچ تا بیشتر سری نه من اوی خشنا پیجان دا لبرای دوباره از اینا ملیره ایجا ماستی میشه ما دماش المهم تو گلای خیراتی خیرانده بسپاس تا چه هی ببینی راسل اگه تشتگی که دام پیش پروگرامی دست بگی مسلاویت خودان هذا که خودتون با مسلاویت والله مهاجی نبود گلای زیرا که مدرید بزن ندانی بسیارو ما اوا جرات که بیرون چه بسیار دارم طبعا تو گلای پیوندیت خو مثلا خلاص کیو بردان دو خلاص کیانی مثلا تو تمیری کرده و کی مزایت از سه جا چهار جا هنگلیک جدا بینه جد گن کار نگلیک دا یعنی آخر جا رفتم نکته تو اگر کسی گدی کدا بوچه یعنی هنگش میگه نه یک اوا آخر جیان زور دریجه بیستمرو گورانکاری جیان خدا بکد و دماغ از گل کسی که بنا مدبینه من زوب دست منا برده لبرای گلک هات چو بس ایدم گوری بسته یعنی تا او کسی که دو پیجا گل دو یعنی هنگ پیگ و جانه ها باشن گو پیگینو بینگ نمونه گلیک تو گل کسی گل چو اکنیه یعنی یا هندی نیه کو نو خالق دو ببته دنگو هنگ بکونه پیجا دو پیج بحثه هنگو بکن یا هندی نیه یا هندی تدویدن کسی که زوی بگوره طبعا اوجی دا جبر کو خالق گلک هشتش که رنگید کرد گلک هش جیانا مایه تایبت کرد سر جانو مراقشید کرد بله ام جیا دستی ماتید پاروت کرد دنخ والله هنگ چیه سخونه هیلن یا دسته انگوتر هنگت کم پیجا ماجی او دیت میانید و تو دعوت کم بکنه پیجا دا مهم برنامه بیشتر پیش و و تشتاق دیگه جیه یعنی بس تو نه ببورج بخسید بس تو نه یعنی مدل نوکا گلک دو هنرمند و دو مشهور و انا خوب مدن گریدان بس بوی مشهور بن یعنی نو دنگه کی بینن پیش نوکا دو تو بحثی تا دیگه چکو ما توی دعوت کرده تو گه دو سه هنرمند دو بوی 24 ساعت ستوری و پوست و درکت و نو سفره تا او دو سه کس هیلان وی جای مدی توی گه سه چهار کسی دیگه دا یعنی بس بوندی که تو مشهور به یا چه یعنی تا با منفعت خودت به چیه یعنی مصلحت حوالي من بالي طبعا از بخون ناو دنگ ما بيستان تشترينا بس بيشي ناو دنگ بون يجي هر حوالي مو تظن اگه حوالی من بان بچل سر پیجان از او پیک ود وای ابزارم بس میگود بلکه چی بیتن گو مصلحتک پیک و بیتن تو گلوان دو بهیو بچو بوی تا تو کنو پیجت خدا او هاتو مثلا چیکار تو کچه زیادت خوب دنا رخیتا آخر اج جوانم وای مصلحتان جديده وای یعنی مصلحتات جديده تو خلوان و دنا بان کردن هنرمند او جی چیکار تو کچه و گلتا یعنی باشه تجارته ولا تجارت که خوشه ما پروژه بون گلیک وای بس پروژه گو چه لیاده این چه بحث نیه سر پروژه والله چی نبود نصیب یعنی اینگو خمه که توش تو دینا خود کنه نبود نصیب هم پروژه بود چی نه آخر هم بیست پروژه اون تشتنانی راست بیش او کردیاتش گلکی باش بی طبعا تو پیش کردی نده خوش نتا خودی کردیات هم که زوری باش بینو ذات هست بکریه یا نه والله هکا یکم جلسات کردی هم گلک خراب بود یعنی گلک خراب نبود بس از ورای تا خودم جبر که کسی کردی نه آخریتن شیرین تر بردلی خالقی ما من جی پشتینگی اوجی زور هاتن ویو گلک هاتن ایدی دلیون لیسار بوم جی گرد ایدی کردی خو و چیکار تی تبیرم مثلا اندک استوری دانا بون ما تو کردی تگوت از نزانم با خو مو کردی تا گلک خراب بس نوکه راست من هی اول کرد نه اورنگی شیرین تره مدرید تشتگی بیشتر تا نزان توی قبیل که یعنی نه کسی اگه پشت پرده هی مدرید تو ببینه طبعا مزور دوالی که حتی راضی بوی بهتن و ولی بخوش نیابی تا پیش کامیرای خلق بناسید کیه ایجا یه هی کسی که پیش پرده مدرید کاتو بچه بزن تدوید ببینه نبینه گلک بیگ بینه از ما اگه زور میجوین یعنی گلک ناخوان آخر که کهشین اگر فلان کس نه اونیه دیگه
اگر فلان و فلان کس چی بنه از نای نه نیه تو بخم با او پنج کسانه چهار کسانه از گرم پنج کس از زانم تو گم پنج کسانه آخو کسی که دیگه تو چی بش پرده راستای چهار تا گت دوی توی شیگه بخو اگر نه یه یعنی او پنج شش کسی که تو بیشتر نیه یعنی کسی که دیگه یعنی زور میجویه تو او پیوندی تنگویت راستان انگلی دانین ما خورتی جینه بار که ما پاره جیدو عداته آخر از گلوش ناخم یعنی بچته با؟ بلا بچته از نخواست والله مزور پی خوش بی بر پیجا نمیکنه پیجا داد چون پیج بحثی وانت شاد کنه اگر یک بش پرده بید بچه مرق نکی دو ده برندی چه باید تا بری خود کرد باید تو هاتو باید ده باش دستوریه که دانای دستوریه که دانای نه تو گلک ستوریات دانی بس ستوریه که من شاید که مدید من سیف کردنی خود ته دانای دام بری خود کردی بینه جی ببینه تو خودی تو اما تیو چه تو تیو چه از پاش بو بینر دانه سر شوشی اما چه تشکر تو نگه تو پیش اوی تیو چه و یک فیلمی تاد گریتن از خوشیریم که نازدار کم بو بنیرم بس از دام زانو چاد ریکورد کرد از خوبه چوی خد که شیرین کم و نازدار کم بس از نظام چاخ و نازدار کم چه مسئله یعنی این بود آخر از شیرین بوم نازدار بوم ما بود که این پیش سونش دارن و قدم ریکورد اگه بگم نازدار کم و خوش شیرین کم دزار چند ویو هنوی؟ چند ویو هنه؟ 6 میلیون 6 میلیون ویو 2 ساعت آندا والله این قد گشت هی او همه ها بیدن که نزادت شد که بس دم چویت تنه بس دم چویت تنه بیدن گشت دنگی لی بری اجی مسیج که کسی تخاصی تبگید دیگهشت ما بیدنگی اکی دیگه ایده نه ما مسیج که بیدنگ مسیج هر مازن بیدنگی تا خود بود والله بیدنگی جونیم رودی رکلامش طبعا تو گلاکت کی یعنی تو بیتام رکلامات کی یعنی ستوریتا روزه صد ستوریات تو دنیا تو چاپی رادگه و بارنا کم خلق حتی آخری بری خوب که اون رکلامی که تو کی 24 ساعت رکلام تک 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 رکلامن و دو نمدید تا دو رکلام جواز سریک دانه بود یعنی تا رکلام بو خوردنه و اکید کرد خوردنه اگه گازی بود کرد تا گفت بس ونی بخونه و باشترین تشتوانه و رکلام استوریا دوی دا تا بالضبط رکلام خوردنه که دیگه جوازت کرد تا گفت نه ولی بس ونی بخونه و باشترین خوردنه و آنه چه چی بی چه او کمپانیانه قبیل کرد یعنی تو دو رکلام جواز پس سریک و دو بکی که ایشون هر کم پاری خدا بود وای پاره داد اگر پاره دان اجی مجبور بودم بیجم طبعا من هر تام نکریا و خارناجی بس اگر پاره هات و بیست از من تشتانه بیجم و سیارم او چارازید بن تو دو رکلام جواز سریک بکی یعنی برهندی چکو تو کچه برهندی تو مدل چه مثلا رازید بن یعنی چه تشتانه بیجن او گوه خونه دانه تشتانه هر دو کن اجی پاره بوانتید مثلا بلا دو خارنی جواز بن دو مطعم جواز بن بس رکلام جامعه پشت ما ستوری دانا تیاخا پاره را و چه بیت هنده کسا کیف تنهیدن طبعا تو زاننده کسا کیف تنهیدن او رکلاما کتود که چه بیت بر خاطره هنده نچن ویتشته نکرن یعنی کیف تنهین او دی چا بیدن چکا دو گرک رکلامات که کیف تنهین بر هنده نچن هر نچن قلوه دیره تو نزانی هانتشته نه رکلام یا خراب یا باش نیه اگر تخواست رکلامه که دانه او کسی حشته نکنجی او مارکن میتبیده کسی حشته جد که جبر کو حشته که به هنده مارکن میتبیده یعنی هر دو جورانجی زور یعنی تو چه قناعت خدا نوی شوله تجارت بین یعنی توش پشت راست و لای کو تشتی تجهنین یعنی کومنتی تام بیشن تو پوست که دوینی از که 3000 کومنت بودتت و 3000 انا حمد دو کومنتات باش بودن یعنی دیگه حمد جونن و کومنتات خرابن تو چات شي يعني تحمل جوانات کی از نخینم او زوج مهم نچد نویسن یا مهم اوه کومنتی کومنت یوب بیویستن چون که کومنتی تل لایکی تا زورترن اوش همون تشتیت خراب بود تشتیت توتونه تاثیره که سلطن آگرد خو اینستاگرام نبیشه اکر که بود چی بود نیست او جامعه نزاد چی گوتی اکیچکی نزاد چی گوتی اینستاگرام بینید تا 3000 5000 کومنتی مهم اکتیوه مهم اکتیو چای اکتیو باش بیان خراب مهم اکتیوه یعنی بوده باشتره ایشتا خلق بیتن تو نو پیجا جونا بوده تا خونت کرید بیشتن بوده باشتره یعنی فرق نکرد نخینه تو راشیش نکرد طبعا پیش نکرد تراش که والله مهمه
و نینوکی تجی مدیو است نینوکی تج بسیار کیف کن تو هر روزی رنگه که هر روزی تشتاکی سبوغه که تو چه شیپی آن نینو کنه شول که یعنی والله طبعا مسپونسورتی برای هر رو گورم بله جیانا گل نینوکا اسفیر بومیدی یعنی خورنگ حساب که اگر تا خشکی سقطه بیتو نشه زندگی شولی تو نه کی ايه بله اجي بتشك بك جيانك سقطه بس حتى اجي شو اللي تحت تشوت شي انا شي مثلا سري خو بخو شو اللي تخو خارن تخو بخو كم بس من خدمه كاريتي والله واش و بسيره قد اخر بسيره ما اول كنت بيجن تا پیجا خدای نیست یعنی نظام فلان تشتو تا زور تشتو نیست من نبید نوی بیجم تازه لیره شورات چیه؟ هنرات چیه؟ تا گلک تشتو نیستی و از نبینیم تو آن شوراج بکی هنرات چیه؟ از ولوگرم تو چی؟ ولوگر تو چت کی؟ هم تو مشهوره تو ولوگر آخر از نودنگم ویدیوم بوم چیت کن اما تو شول نیه تا چه هنر نیه اما تو نودنگ آخر ویدیوم بوم چیت کن به من چیت کن یعنی به این چه پیوندی اون داشته نیه تو سر پیجا خونی نیستی آخر از نودنگم یعنی شولا منوه تا رقم شد خوش طبعا نویسینه اگه بو اوی بید یعنی بو شولی بیتم بو بازرگانی و تشترو تا رقم خوش نویسی به تلفنات کن آخر تزنی چیکار کیفشین اگر تو بارد که تو مثلا موزیک جنی بیوسته بری تو بارد کی شخو خالکی ما بارد که تا طبعا هم تجی دعوت کنه پروگرام خوب برنده چکو کسی که نوابانگ و زود که پیجا دا برنده مدویتن کسی پیجا جایی نما برنامه خبو خود چکو زود که پیجا دا کسی وقتی درون که پیجا دا یعنی تو ریکویت زانه تو ریکو پیجا زانه ان شاء الله تو اینو شما ایزه گل منتید برنده پروگرام پیش نوکه دا گلک اکتیوی زور بی برته تو هاتو بوی بله ام نوکه داوی پروگرام تنکر ویا راست بیجه سپاس سپاس ام نوکه داوی پروگرام ببینی یا تقصه که بو بینه رو تشتید خود تشتک که بو جماعت خو فانت خو از ما اندو بم دیچم بیشتر چمانم خو و تدیو جرگش طیاره سوار بو ابزار هلیکوپتر نظام طیاره تبع عسکری سوار بو سوار بو یس پشتی برنامه تا سوار کیفیت کی پشتی برنامه دیگه یس ایچ تو تنی سیار بو یا چه مثلا نه هنده برین میش گلم بو نه تو چه تنی سیار نه با نه استرسی دیاره ترسی تمام با پیام که تو تنی بو بینه را نه هلیکوپتر خوشه سوار بن ان شاء الله جمع جوه کتاب بکره دی سوار بین جماعت دیجی زحمته جمع بخازم رو هم تشتت کرد والله تا بینران عملی را هات کوتاه پروگرام ماجیا جای استرولی گدیسا ان شاء الله و پارت دیگه تشت جیاستر هم دینن هجی ببینن خیر حتی پروگرام دیگه